അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാഅല്ലാഹ് അന്താതറത്തിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്തി റൂഹി നബിയിന മുസ്തഫ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بما الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم.
ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا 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 بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ربنا واعف عنا ومه الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم
أستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعظما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلبي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير.
ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك الستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيِ القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് റബ്ബേ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, അവരിൽ നിന്നും ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പലവരുടെയും മാതാവും പിതാവും ഭാര്യ ഭർത്താവ് മക്കൾ പേരമക്കൾ മരുമക്കൾ അങ്ങനെ തുടങ്ങിയ ഒരുപാട് ആളുകൾ ഇന്ന് പലവരും ഖബറിലാണ്. അല്ലാഹുവേ, അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഖസീദത്തുൽ ബുർദയിലെ 5-ാമത്തെ ഫസ്ലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമുക്ക് ചൊല്ലാനുള്ളത്.
ഇൻഷാല്ലാ വെറുതെയിൽ 5-ാമത്തെ ഫസ്ലാണ്. ഇൻഷാല്ലാ ജവാബ് ചൊല്ലാൻ പറ്റുന്നവരൊക്കെ മൈക്ക് ഓൺ ചെയ്യാം, പുരുഷന്മാർ മാത്രം. ഇൻഷാല്ലാ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ബുർദയുടെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല തീർത്തിരുമാറാകട്ടെ. രോഗികൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല പങ്കെടുക്കുന്ന സഹോദരിമാരിൽ രോഗികളുണ്ട്, സഹോദരന്മാരിലും രോഗികളുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ബുർദയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. പ്രിയപ്പെട്ട നമ്മുടെ മാതാപിതാക്കളിൽ എൻ്റെ ഉമ്മ അടക്കം പല ആളുകളും രോഗികളാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم. مولاي صل كأنما ستهرأت سطرا لما كتبت فروعها من بديع الخط في اللقم. مولاي مثل الغمامة نسار سائرة تقيه حرا وطيسل الهجير حمي. مولاي أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم. مولاي وما هوى الغارمين خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي. مولاي
فالصدق في الغار والصديق لم يرما وهم يقولون ما بالغار من آرم مولاي ما شاء الله ما شاء الله ظن الحمام وظن العنكبوت على خير البرية لم تنسج ولم تحومي مولاي هيمي وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن علم من الأتم مولاي ما ساماني الدهر ضيما واستجرت به إلا ونلت جوارا منه لم يظلمي مولاي ولا التمست غنى الدارين من يده إلا استلمت الندى من خير مستلم مولاي لا تنكر الوحي من رؤياه إن له أعوذ بالله من الشيطان الرجيم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينام مولاي صل من وذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي للخلق كله
تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم مولاي تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آربا من ربقة الأمام مولاي وأحيت السنة شهباه دعوته حتى حكت غرة في العصور الدهم مولاي صل بعريض جاد أو خلط البطاح بها سيب من اليم أو سيل من العريم مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي اللهم صل وسلم وبارك عليه الله سبحانه وتعالى നാം ചൊല്ലിയ ഹംദാദ് റാത്തീബും ഖസീദത്തുൽ ബുർദയും എല്ലാം നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. അർഹമനായ രാജ സയ്യിദായ മാലിക്കുൽ ജബ്ബാറായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളും ഒക്കെ നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിൻ്റെ എല്ലാ മിസ്ൽ സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ, സഹോദര സഹോദരിമാര്, റബ്ബേ, ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മൺമറഞ്ഞു പോയ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ടവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവരുടെയൊക്കെ ഖബറിലേക്ക് ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേയുടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന ആളുകളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാം നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മനസ്സിൽ ഒരുപാട് വിഷമമുള്ളവരുണ്ട്, പ്രയാസമുള്ളവരുണ്ട്, സങ്കടങ്ങളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, ബുർദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിലെ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിന് ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണം ഹൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്ത് റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ, മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തെറ്റുകൾ കാരണം ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെട്ടവരുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങളും അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെയ്തു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇനിയുള്ള ആയുസ് നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ നൽകണേ അല്ലാഹ്. ജോലി സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തും ദീർഘായുസ്സും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വീടില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായ വഴികളൊക്കെ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അടഞ്ഞു കിടക്കുന്ന വാതിലുകളൊക്കെ റബ്ബേ നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ,
ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ, ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ഈമാനിൻ്റെയും ഖുർആനിൻ്റെയും ഒക്കെ വെളിച്ചം കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബറും ഹസദും ഉജ്ബും റിയാഉം ഒന്നുമില്ലാത്ത ഒരു മനുഷ്യനോടും ഒരാളോടും വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാ. നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. അള്ളാഹുവെ, ഞങ്ങളെ സമയങ്ങളിൽ, ആരോഗ്യത്തിൽ, സമ്പത്തിൽ, കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിൽ, ഭാര്യ മക്കളിൽ, സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിൻ്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണേ അല്ലാ. അള്ളാഹുവെ, നരകം തൊടാതെ ഹിസാബില്ലാതെ സ്വർഗത്തിലെത്തുന്ന വിഭാഗത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും റബ്ബേ നീ വിധി നൽകണേ റഹ്മാനെ. ഇതിനുള്ള ആരോഗ്യവും സമ്പത്തും നീ നൽകണേ അല്ലാ. ഇതിനുള്ള വഴികളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തു റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. ഈ ഹബീബായ മുത്തു റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ, ഹൗദുൽ കൗസർ വാങ്ങിക്കുടിക്കുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഈ മജ്ലിസൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാ. ഇതിനു വേണ്ടി ചിലവഴിച്ച സമയവും ആരോഗ്യവും സമ്പത്തും സമയവും ലൈക്ക് ചെയ്തതും ഷെയർ ചെയ്തതും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതും റബ്ബേ എല്ലാം നീ കബൂലാക്കി സ്വർഗത്തിൻ്റെ അവകാശികളിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാ. നന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ. നന്മകളെ തൊട്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിച്ച് തരണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ അല്ലാ. ഈ മജ്ലിസൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാ. ചൊല്ലിയ ബുർദകൾ, നിങ്ങൾ ദിവസം ചൊല്ലി വരാറുള്ള സ്വലാത്തുകൾ, അതൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. വീടില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്, ഖൈറായ വഴികൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്ത ഒരു സഹോദരൻ ഉണ്ടായിരുന്നു. രോഗം എന്തായിരുന്നു രാജാവേ മൂപ്പരുടെ പേര്? നിങ്ങളൊരു അറിയുന്ന ഒരാളുണ്ടല്ലോ, ചെറിയ പ്രയാസത്തിലെന്ന് അറിയിച്ചിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. എന്ത് വിഷമങ്ങളാണെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു തീർത്തു കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ നമ്മുടെ മനസ്സിൽ സ്ഥിരം പങ്കെടുക്കുന്ന ഒരു സഹോദരി ചെറിയ എന്ത് വിഷമമുണ്ടെന്ന് അറിയിച്ചിരുന്നു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. വേദനക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു മാറ്റി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ
ഒന്ന് രണ്ട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയുടെ മനസ്സിൽ എന്ത് വിഷമങ്ങളാണെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബുർദയുടെയും ഹദ്ദാദ് റാത്തീബിൻ്റെ ഒക്കെ വറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എന്ത് വിഷമങ്ങളാണെങ്കിലും തീർത്തു കൊടുക്കുമാറാകട്ടെ. മുറാദുകളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു മനസ്സിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ ജോലിയിൽ പ്രശ്നം പറഞ്ഞ് ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവരൊക്കെ മുതലാളിമാർക്ക് കൊടുക്കാനുള്ള എല്ലാ വഴികളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്ന് കാട്ടിക്കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നാളെ രാവിലെ 7 മണി 8:15 തുടങ്ങും, 9:45 അവസാനിക്കും ചെയ്യും ഇൻഷാ അല്ലാഹ്. സുബ്ഹാനക അല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ترب من الكفار أنه عمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالصدق في الغار وصدق لم يرما وهم يقولون ما بالغار من